دوستو، ہݨ ویلھا منڈا کہیں تے شک کرے؟ کہیں تے؟ تاں اڄ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہر اظہر۔ دوستو، جیڑھا کہ تہاکوں پتہ ہے کہ ویلھا منڈا رات ہک ویڈیو اپلوڈ کیتی ہے، اوں وچ ݙسیس کہ میݙا آئی فون بھائی ٻیا میں گھن آیاں۔ دوستو، کجھ دوست، مطلب کجھ یوٹیوبر جیڑھے ہن، فیک نیوز پھیلا رہے ہن کہ اے جیڑھا نا موبائل ہیندا اوہو واپسی ہے۔ اے ہݨ کیا پتہ کہ ہوندا اوہو موبائل ہے یا اے چوری والا ہے یا نواں گھنے، اے تاں خدا کوں پتہ۔ دوستو، بس اے ویڈیو ایویں نہ بݨائی کرو اوندے خلاف کہ یار اے جھوٹ ٻولیندا پئے یا اے کریندا پئے۔ بس اساں تاں ایہو کہندے ہیں کہ خدا کرے کہ یار اوندا موبائل نہ چویا ہووے، اے جھوٹ ہووے، یا اگر چو ڳئے تاں اوندا موبائل مل ونڄے۔ تے اگر ویڈیو ساݙی اچھی لڳی تاں ضرور سبسکرائب کریسو۔ دوستو، تہاکوں پتہ ہے کہ رات ویڈیو ویلھے منڈے نے اپلوڈ کیتی ہئی تے بھئی میݙا موبائل جیڑھا نا آئی فون 30 پرو میکس والا ہے۔ ہݨ اے خدا کوں پتہ کہ ہوندا اوہو موبائل ہے یا ہوں نواں گھدے۔ تے دوستو، بس یار اساں دعا کریندے ہیں کہ ہوندا جیڑھا نا موبائل واپسی ول آوے، تے بس دعا کریندے ہیں۔